بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله وبركاته. هذا الذي كوها بونا ماشا إن بدنا كمذا ولا يري حاربا إلى حجي أو كلية إن مانتا أي تهاي تاريخ عصب يبق عصب أو تاريخات أو صوماليا أو بلوضي وحين مضان تهاي مانتا إن أن آد يا آد إلهي أقوم هاد علنه نسوق جارسية ماشان إسلام كان إلهي أن كبر إنه أنت دمنا سن نبطة إيوناك إنه نغود ماتو أنا كهاد لايو مقع ومد الصوماليات ملكستو أي جوكتبا وحان ربا إن أن أم هاد عليو شعبيغا إيا دولدة تركيا إيا هقان كيدا مدانة رجب طيب إردوغان أو رنتي markasta oo aad istiraadid Soomaaliya ama laga sii jeesto adduunyadu ay ka jeesatayba adduunyada dib ugu soo jeediyo Soomaaliya waa wada xusuusnaa sanadkii 2010 2011 waqti rajaxumadu ay aad iyo aad u ballaarneed boqolaal kun oo Soomaali aan ay gaajo u dhimatay qaar kalena ay qatar ugu jireen oo Soomaaliyana waa meel dib badan oo lama tagi karo لما آدي كره للي هاي أو حتى شقالها هو سئ إنجي أو يدا كشقة يا أن لا أقولين إن أي سومالي يمادان أي أي مركي رئيس الوزراء أردوغان أي وقت جاس إسجع يا قويس كيسي يا قريسي وزير رضا يا دولة دي تركيا أدن إن أي حمر كسود دجين أو أي يمادين وقت جاسي جرجر بن آدم نمو ayay ahayd baahida ugu daran ee Soomaalidu ay qabtay oo ay rabtay in laga kaalmeeyo Turkiyana waa keentay gargaarkii ugu badnaay oo ugu nidaamsanay berigaas oo lagu badbaadiyay kumanaan kun oo Soomaali ah noloshooda waxa kale oo ay keentay sidaan u sheegayay in caalamka uu dib u soo eego uu yiraahdo war meesha waa la tagi karaa war meesha sida loo sheegayo ma aha wardadku maxaan ku raadahay wax qabada u baa caalamku inuu yiraa dib Soomaaliya loo soo eego looguna soo noqdo ayay sababtay alxamdulillaah wax badan maalintaas iyo maanta intii ka dhaxeysay soo kordhay horumar badanaas la gaaray maxaan ku raadahay mar walba noloshu tahadiyadkii iyo challengesku way jiraan laakiin dadka Soomaalida runtii maantaas laga soo bilaabo iyo ka horba way soo kabanay way soo socdeen meel aad iyo aad u fiican ayay maantana taageen maanta marka heer kale oo dadka Soomaaliyeed ay istaageen cadawgii argagixisada ilaa xaddi ay meel saareen intii kalena ay u taagan yihiin oo ay la yimaadeen rabitaan iyo quwad in ay cadawga argagixisada meel iska saari karaan ay la yimaadeen oo ay ku qanciyeen caalamkiina inuu arko maanta marka waxaa la joogaa waqtigii haddana dadka Soomaaliyeed dhaqaale ahaan iyo awood ahaan loo soo dhisi lahaa ayada oo maanta Soomaaliya haddana la leeyahay ma la tegi karaa ma la maal geli karaa ma waxaan ku raadahay ma la waxay karaa ayaa haddana walaalaheen dowladda iyo shacabka Turkiya iyo madaxweyne Erdogan ay haddana go'aan kale oo taariikhi ay gaareen oo Soomaaliya iyo Turkiya ay wada galeen heshiiska iskaashiga difaaca iyo dhaqaalaha heshiiskaas qayb ka mid ah waaye maanta waxaan u taaganahay markabkan casriga ee gadaasheena taagan u taagaya maanta waa maalin kale oo adduunyadu ay haddana tiraahdo war heedhay Soomaaliya waa la maal gasho karaa war meesha waa wanaaga ka jira war waa dhaqaalaha ka jira war fursada ka jirta la yiraa haddana laana markabkan inuu meesha soo istaago ma ahayn wax iska yimiday ma ahayn markab container wado ama maxaan ku raadahay shamiinta iyo maxaan ku raadahay bariis wada ma ahayn markab casri ah technology aad iyo aad u sareeya qiimihiisa aanan la soo koobi karin waaye waxaa la socda khubaro dadkii ugu maskaxda fiicnaa ugu aqoonta badnaa meeshaas marka la yiraahdo ee dalka Turkiga uu lahaa ayaa la socda waxaa la socda maraakiib aad iyo aad u qiimo badan oo qaali ah oo maxaan ku raadahay ciidamada badda ee Turkiga ay leeyihiin oo sida heshiiska ku cadeeda qayb ka ah marka waxaad dareemaysaa mar kale Soomaali in dib loo soo milicay waxaana rabaa dadka Soomaalida inaan u sheego
وياهن دبودن دور صدح دي أسبوع ومركب كان سو سعودي أسبوعي دي كوري أو هشيس كوي يقدم بي سوماليا دانين بدن إن لا سوى هذه سؤال بدن محان قبكرنا محان نلقب سكرنا محان هاي سانو فرصة أهون محان كور هذا كوا فائدة كرنا سؤالها صوت من إن هذا محاين لو يدينا يو وحي دليل أتهاي إن مركلة الدنيا دي أي دب نوجسوا جسته أي نسوا أجهزه وحن رجينا يا بدك الصومالية عن كربا إن أنام بردرين الفرصة هاس فرصة هاس السيدة كلية أقوها بون شباب نجمهور استاجي كرو عدو كرو أجنبي نجمهور استاجي كرو هل شيء بس أيام أبا هناي إن اللبن ما ذا وأما حي دولة دوانات هي دولة رسمية أو ذلك كهنا قاعدو أو صومالي دو أي شيء سكت هاي أو أي إسلام ودا ودته أو أي محن كورا درفها حجر الأسود كي رسولك عليه الصلاة والسلام محن كورا أيضا الله سواه يستوي رقبته مرادة درفها إن دتك الصومالي كورا قبطان دولة نمدا أو أن دولة نمدا حوج نواعي هدانا دولة حوج لها يسنن أنان هيلين أو شرعية حوج له أو دتك الصومالي رالي كيهين أو دتك الصومالي أقبلين السدول قاتين هرو السعودان هدانا لإمان مكفى إيدين فرصتها عالم كون الصينيو أو مدا ولا لهن تركيا أي نسيان أي أجهر مرتو سداس دردت وحان ربع دتك الصوماليات ملك السوء الجوبة إن كبوريو وافي عنها ذلك النجو وافي عنها خيرات بدنا هاي سنة وناد بدنا لنا هاي ماشى ذلك إن أكويا لا مهمة ولا لفي عنه نجرب استاجي يصاحب في عن أيان عالم ككل الناي صومالي النجو عارس ككعنه النجا سكوف الدناء النجو عارس ككعنه الدنيا السيدة أمور شاه أمور نورانه الدنيا السيدة أي دولة أولادها أو يالانه ما أهين ما نقانينه بل كي أجوه الرئي بترول شدال سو سارتو أما ياشو ما نقانينه وانا لوجوه الرئي قرنيالانا لوجوه الرئي خبرات بدل الدون كله وعرقنا دتك بترول كسو ساري كفا إيدي سيدة يوغفا إيدين وعرقنا كوة كفا إيدي واي انت باب اوجيست اسدعاي اسكود دلي لعقتي شدالك كتب مدى اسكود دلي محان كورا دكوذو كلها ديكوذو كدادينا وارغنا لبدا با عالم كي جوغان مدى عن دورانا ايناهي واخيار انك عن لنا انك اي نجرتا انان بطرول كينا هرومركا وناقا شرفتا ايا كرامدا ايا هيبادا امدا ودن عصري اه نرال عصري اه داد محان كورا قطرد له إنه كمال قشرنا وحي عن كهل خيرات كهل إيا إنه نحبادة إيا مدافعنا لوغا إيبسادة أو عن أنه سكول لعينه لعكتنا نكي حبادها نكي إيبيا إيادو لابداس وداها هرتين كموقتا وإيران قادنا مدى السحظة أو أه خيرك إلهي نسي إنتان إلهي أغا مهد علنو إنه أمد ديننا وحا أي مضيهين إيا نرش أي مضيهين إيا هيبادة إيا كرامدة أي مضيهين إنه كسي نو أي كوهلان واي ودا السحظة إنه مرنو إلهي هدا وحان رواد دك سومالي إنان أمهد عليو بوغاديو ماشا أي مشروعان إيا هشيس كان أي كإستاغين با إنان كب بوغاديان ربا سيقار فرصد دا وحان ربا إنان أغفا إليستو أمهد عليو حكومة دا دنقران إيو بارلمان كفدرال كإي سوماليا إيا هشيس كاس سيوة دا جرأة وآن كهر إماد لهين وآن سعيي فهمي أركي دريمي مصلحة ده كجرتة سوى ده جرأة وأنسعيه وأقبالي آد يا آد أياد وقوم هاد علينا يا وحي السحظة آيات قرتين ودري السحظة آيات مرتين واي وحكستنا وإنتا سوى لورسي دوادايو سيدا آن هشيسكو وأنسحيني سيدا آن أريد أسوى دوين سيدا ويلش النبي من مركة قاركوت حتى محان كورا داي سوشال ميديا وحيابا أن هبونين كد دي جرأي وقوم يدوبين dalkii in uu maxaan ku raadaa waa cusub u bariyay hore oo u sii socdo ay maxaa waa u taagan yihiin social media dhaxdiisa ayadaasna waa calaamad kale oo tilmaamaysa Soomaaliyeey walaalayaal maanta maalin aan ka fursad fiican nahay nama soo marin maalmo kale oo fursado fiicanana way noo soo socdaan dad iskama yimaadaan fursaduhu haddii yimaadaan iskama qurxoonaadaan فرصة دوالة داليا تي إلهي كسية مويانة
مركي دلتنا واللغة فائدة واللغة الشقية والله حقيقية إن أي محنكو لها مصلحتها إن تاس أيان جوغنا آدي آد أي محواهي ما أنت معنو وعن أتهاي هذا الكي أها مالمي وعن أويسوس عدان بلو جيسيان جوغنا كوي آد أوا وينان ويسوس عدان ولي هدي أليرا وحان ربا مركلا إنان أم هاد عريو دادكا يا دولدة يا هوغانكا دالكا تركيا نوسو استاغي ماشا نسوق نرسو استاغي ماشا ماشا مانتا ماشا انتاغن هاي ديب اسو كبشادا يا ديب اسو عرشادا يا ديب اسو استاغي دا ان اسو استاغني نرسو استاغي غربكا نغام حو اي تاغن ادي اد ايام اوغو مهد علينا يا سيخاص وحان ربا عانو مقع ومد سو مالد قوال الله انا مهد عليو مدحوين رجب طيب اردوغان او رنتي دور يطبنك السنة اللي صوت عفايبا موجيي إن أي أمد الصوماليات إن أي قولي ستو ونكو قرب سيئ إن أي قولي ستو نو موجيي أبال قدك إيا أبال مرك أبال مرنتا إيا أبال قدك أغفي عن مدحوينه إيا شعب كرير تركيا آنو أبال قدك نوحي تاي وحا أي نلج عليهين أو أن يالنو أماني نلج عليهين أمنيجي نغا كالميين عيدامي نلد السيين قلبي نسيين أمانك دلك إنام كسو حلينو وأبال قدك أغفي عنو أغو أبال قدك أغو دقاليه إنو قبعو أنك أقعنو أن دقالي يالنو وأن أدويدة لبرتنو أي ربان أي نغو قرب استاقين إنان حقيجينو وأن ماشا سكتبينو أيضنو أبال قدك أغفي عن وأن حانكو راداي أنو أبال قدك أغو مانتا سوماليا وحكال أووين أو تركيا وطريقة مالها لكن ننكي محويري ما محيهد سيان كوا بالقدو ما شان قيدان كاشيغا مسيه أنه هذا مركا مهل كستور استاغنا تركيا إنان أم هاد علنو وآن محانكو لذا أبال كيدا الشيغنو واي سيدا كليا نوكو مهاد علي كرنو وآن الشيغينا ومدسو ماليدنا وأشيغينا مهل كستور أجوغان مركا لأي مركا وزيركا وزيركو حيغانا ذا قراء وزيركا كترسان حل دبانا ذا محان كورا دا خبرا دا ايو محان كورا دادكا ميديا تركيا كسو عدا اي واحا ماشان كدعا عالم كا ايا تركيا با اي جارسيان او يميلي واما هاتسيهين اد يا اد ايا او ما هاتسنتين والسلام عليكم ورحمة الله وبركاته.